عدد كل معلوم لك دائما أبدا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أعوذ بالله أن أكون من الجاهلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار وتوفنا مع الأبرار وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اللهم إنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا حنان يا منان يا حنان يا منان يا ذا الجلال والإكرام. يا الله سمورن جي حاضري کي قبول ڪرڻ فرمائي. يا الله بخشش جو سبب بڻائڻ فرمائي. يا الله تون اسان جي حال تي رحم ڪرڻ فرمائي، راضي ٿي خوش ٿيڻ فرمائي. يا الله جيڪي بيمار آهن انهن کي ڪامل شفا عطا فرمائي. يا الله جيڪي بيمار آهن اسپتالن ۾ گهرن ۾ الله سائين ڪامل صحت بخشڻ فرمائي. اسأل الله العظيم رب العرش العظيم ان يشفيه. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. يا الله جن کي اولاد ناهي نيڪ صالح فرما بردار حيات واري اولاد عطا ڪرڻ فرما. يا الله جن کي نرينا اولاد ناهي نرينا اولاد عطا ڪرڻ فرما. جن کي نياڻين جي اولاد ناهي الله سائين انهن کي رحمت واري اولاد عطا ڪرڻ فرما. اکين جو ٺار. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. يا الله جيڪي روزگار جي باري ۾ پريشان آهن حلال رزق عطا ڪرڻ فرمائي. پنهنجي خزانن مان حلال رزق کائڻ کارائڻ جي توفيق عطا فرمائي، ڪمائڻ جي توفيق عطا فرمائي. پوري جڳ جهان تي رحم ۽ ڪرم ڪرڻ فرمائي. يا الله تون سمورن جي حال کي ڄاڻين ٿو. يا الله اسان سمورن جي حال تي رحم ڪرڻ فرمائي، خصوصاً اسان جي قوم جي حال تي رحم ڪرڻ فرمائي. نيڪن ڪرڻ جي توفيق عطا فرمائي، ادب ڪرڻ جي توفيق عطا فرمائي، وڏن جي ادب ڪرڻ جي توفيق عطا فرمائي. يا الله اوڙي پاڙي سان چڱي هلڻ جي توفيق عطا فرمائي. پوري علائقي جي مٿان رحم ڪرڻ فرمائي. جاتي به مسلمان رهن ٿا الله سائين انهن جي حفاظت ڪرڻ فرمائي. فلسطين جي اندر جيڪي مسلمان رهن ٿا الله سائين انهن جي به غيبي مدد ڪرڻ فرمائي. حرمين شريفن جي حفاظت ڪرڻ فرماء. اسان سمورن کي بيت الله ۽ روضي رسول اطهر جون زيارتون نصيب ڪرڻ فرماء. حج بيت الله ۽ سعادت نصيب ڪرڻ فرماء. يا الله جيڪي به اسان جا استاد وفات ڪري ويا آهن الله سائين سمورن جا درجا بلند ڪرڻ فرماء. مٽ مائٽ دوست احباب الله سائين انهن کي جنت جو طعام نصيب ڪرڻ فرماء، لباس نصيب ڪرڻ فرماء، درجا بلنديء جو سبب بڻائڻ فرماء، ان جي پوين کي نيڪ صالح حياتي وارو ڪرڻ فرماء. يا الله جيڪي استاد زنده آهن انهن جي عمر ۾ برڪت عطا فرماء، صحت ڪامله عاجله عطا فرماء. يا الله جيڪي شاگرد آهن الله سائين انهن کي دين متين جي خدمت ڪرڻ جي توفيق عطا فرماء. يا الله تون اسان کان راضي ٿي، جيڪو عمل ڪيو تنهنجي رضا جي لاء ڪيائون. جيڪي به مسجدن مدرسن سان تعاون ڪن ٿا برادري لحاظ سان الله جا تي ٻيا مدرسا آهن سمورن جي خير کي قبول ڪرڻ فرماء پنهنجي رضا جو سبب بڻائڻ فرماء هن مسجد شريف کي به نماز سان تلاوت سان ذڪر اذڪار سان آباد ڪرڻ فرماء مسجد نالو آهي الله جي بندگي ڪرڻ جو. يا الله بندگي ڪرڻ جي سمورن مسلمانن کي توفيق عطا فرماء. اسان جي امڙين ڀينرن کي پنهنجي گهرن ۾ با حياء پردي سان نماز قرآن پاڪ جي تلاوت ڪرڻ جي توفيق عطا فرماء. پردي جي توفيق عطا فرماء. يا الله جنهن جون جيڪي جائز حاجتون آهن پوريون ڪرڻ فرماء. منهنجا رب ڪريم جيڪي پاڻ ۾ برادري رنجشون آهن اهي ختم ڪرڻ فرماء. محبتون پيدا ڪرڻ فرماء. جيڪي رشتا رڪيل آهن نڪاحن کان الله سان انهن ۾ نڪاح ۾ آساني ڪرڻ فرماء رڪاوٽون دور ڪرڻ فرماء يا الله جن جا رشتا ٿيل ناهن انهن جي رشتن ۾ آساني ڪرڻ فرماء اولاد ڏني به تو آهي منهنجا رب سائين سمورن جي شادين جي معاملات ۾ مدد ڪرڻ فرماء يا الله تون اسان جي حال تي رحم ڪر ٻاجهه ڪرڻ فرماء يا حي يا قيوم برحمتک نستغيث. يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم انت السلام ومنك السلام وتعاليت يا ذا الجلال والاڪرام حديث پاڪ ۾ آهي جنهن دعا ۾ يا ذا الجلال والاڪرام پڙهيو ويندو آهي رب سائين پنهنجي ان صفتن جي ڪري دعائن کي قبول ڪرڻ فرمائيندو آهي آخر ۾ درود شريف پڙهو الله پاڪ دعا تي مهر هڻي ڪري قبول ڪرڻ فرمائيندو آهي. اللهم صل علي محمد النبي الامي وعلي آله وبارك وسلم عدد كل معلوم لك دائما ابدا والهڪم اله واحد لا اله الا هو الرحمن الرحيم الف لام ميم الله لا اله الا هو الحي القيوم بسم الله الرحمن الرحيم حاميم تنزيل الڪتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا اله الا هو اليه المصير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد برحمتك يا لا اله الا الله.